السلام علیکم ناظرین، اڄ دا ساݙا پروگرام، ساݙا ولاگ، ڈیرہ غازی خان معموری شہر دے قریب بستی جلالانی نواں لودھی والے تے سردار دوست محمد خان کھوسے دا پروگرام ہے، کٹھ ہے، اور ساݙے کٹھے موجود ہن مجاہد خان جلالانی، جئیں انوائٹ کیتے سردار دوست محمد خان کھوسے کوں اور انہیں اپݨا قیمتی وقت ݙتے۔ اڄ ایں جگہ تے آندے پن بستی جلالانی، مجاہد خان نے پچھدے ہیں۔ مجاہد خان، ݙسیسو سردار دوست محمد خان پوری جاہ تے آندے پن، انہاں دا پروگرام ہے۔ انہاں دی مہربانی ہے، پروگرام the time ݙتے نے۔ ساݙے تھوڑے جو مسئلے مسائل ہن، بجلی دا ہے، رستہ ہے، پاݨی ہے، شفقت کریسن الیکشن دے بعد انشاءاللہ جیت ہے۔ اساں ذرا نون کے اونویں وی تھکے ودے، پہلے وی اساں انہاں دے نال ہاسے، انہاں نے شفقت کیتی ہے، ٹائم ݙتے، انہاں دی بڑی مہربانی ہے کہ آ ویندن تھوڑی دیر تک، انہاں دا پروگرام ہے، دوستیں دے احبابیں دی سارے دی۔ جی دوستو، مجاہد خان دا آکھݨ ہے کہ اے پسماندہ علاقہ ہے اور سیلاب زدہ علاقہ ہے۔ ساݙے علاقے دے مسائل ہن، اے مسائل نہیں، مسائل دا ڳڑھ ہے، جو کہ اے مسائل حل ہی کریسی، سردار دوست محمد خان کھوسہ ہی کریسی۔ ساکوں امید ہے، ساکوں پر امید ہے۔ اے اساں پروگرام ہݨ ہی نہیں ݙتا، پہلے وی نال ہاسے۔ انشاءاللہ ساݙا ووٹ سردار دوست محمد خان کھوسے دا ہے۔ انشاءاللہ ساݙی پوری اے جیڑھی برادری آئی ٻیٹھی ہے، سردار دوست محمد خان کھوسے دے نال ہے۔ اڄ ساݙا کٹھ، ساݙا پروگرام، ساݙا جلسہ، اے انہاں دے واسطے وے۔ امید ہے سردار دوست محمد خان کھوسہ جیت ویسی۔ اوندے جیتݨ دے بعد ساݙا حق ہے، ساݙے مسائل ہن، جیڑھا کہ مسائل دے ڳڑھ ہن ایں علاقے دے وچ، اے سردار دوست محمد خان کھوسہ ہی حل کریسی۔ سلیم خان میݙے نال موجود ہن، تساں ݙسو سلیم خان۔ انشاءاللہ سئیں سارے حالات آپ ݙیکھدے پیو، اتنا ٻہوں علاقہ ایہو جیہا ہے کہ نہ پاݨی ہے، نہ بجلی صحیح ہے، نہ رستے ہن، مجبور ہیں۔ جی، جی۔ اساں ایں واسطے خان صاحب سݙیے کہ بھئی سارے علاقے دے مسئلہ حل کرو انشاءاللہ، مل کر۔ سلیم خان جلالانی دا آکھݨ ہے کہ اساں گودے کوں تکلیف ایں واسطے ݙتی ہے کہ اتھاں مٹھا پاݨی کائنی، بجلی کائنی، مسائل دا ڳڑھ ہے، تاکہ 70 سال کنے ساݙے مسائل حل نہیں تھیندے پئے۔ آون، اے علاقہ ݙیکھن، پسماندہ علاقہ ہے، ساݙے مسائل حل کرن۔ مارکا سارے دوست احباب سردار دوست محمد خان کھوسے دے استقبال واسطے اتھاں کھڑن، رحمت کھوسہ فارم دے اتے انشاءاللہ بینر پچھوں لڳے کھڑن۔ سردار دوست محمد خان تھوڑی دیر دے اندر اندر پہنچݨ والے ہن۔ ݙسیسو جی اسلم خان۔ سردار دوست محمد خان آوݨ والا ہے، اساں پروگرام دی پوری قوم دا ساݙا اتحاد تھی ڳئے۔ اللہ مہربانی کرے، اساں پہلو کے ہݨ ہی سردار دوست محمد خان۔ پہلے ہی پروگرام ݙتا ہوئے۔ ہاں، پہلو ہی اساں سردار دوست محمد خان۔ انشاءاللہ۔ اللہ کو کامیاب کرے، دوست محمد خان زندہ باد۔ سردار دوست محمد خان زندہ باد۔ زندہ باد۔ اللہ ݙیوائے خان۔ ہاں جی کہ دوستو، ایݙے پئے وے۔ آدا، آؤ سئیں۔ ممبر صاحب، ٹھیک ہو، خیریت ہے؟ سردار دوست محمد خان کھوسے دے استقبال واسطے ماشاءاللہ اہل علاقہ اور دوست احباب۔ السلام علیکم سردار صاحب، ٹھیک ہو، خیریت ہے؟ گودا ٹھیک ہو؟ ٹھیک ہو گودا، خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ سردار صاحب آ ڳئے؟ جی ہاں، سردار دوست محمد خان زندہ باد۔ زندہ باد۔ استقبال واسطے ہے کھڑن، ماشاءاللہ بھرپور استقبال ہے اڄ۔ آ ڳئے، سردار صاحب بھی پہنچ ڳئے۔ سردار صاحب انشاءاللہ پہنچ ڳئے، جیندا انتظار آ، ماشاءاللہ پہنچ ڳئے۔ دوست محمد خان زندہ باد۔ سردار دوست محمد خان پہنچ ڳئے، بھرپور استقبال نال ڄلدے پئے بستی جلالانی۔ او ولاگ بھی تہاکوں مکمل ݙکھیسوں ماشاءاللہ۔ جی میں برکت جی۔ جی۔ ہاں، گودا۔ گودا کتھے ڳئے؟ اچھا، ٹھیک ہو؟ گودا ٹھیک ہو؟ خیریت ہے؟ ساݙا بزرگ ہے ساݙا چاچا۔ اچھا، ماشاءاللہ۔ نہ سے نہ نہیں سے بولدے۔ چلو۔ ہیں۔ کھوسے بلوچ دے نیاز مند ہیں۔ سردار صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ صدق اللہ العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ جیویں کہ تساں سارے دوست تے بھراویں کوں پتہ ہے، الیکشن دا ہک ضمنی الیکشن ولا شروع تھی ڳئے۔ سارے کینڈیڈیٹ سردار دوست محمد خان کھوسہ صاحب، اللہ پاک دی مہربانی دے نال ٻہوں اچھے شریف النفس انسان ہن، جیڑھے ساکوں اللہ پاک نے ایں حلقے دے تحفہ ݙتے۔ سردار وݙے سردار نے۔ اساں سارے جیڑھے پروگرام بھگتیندے پیوں سردار صاحب دے نال ہوں۔ کئی دوست میکوں ڄاݨدے ہوسن جلالانی، کئی نہ ڄاݨدے ہوسن بزرگاں وچوں۔ میں فتح محمد خان گرمانی دا پوترا ہاں، عابد خان گرمانی۔ ٹھیک ہے سئیں۔ باقی سردار صاحب ہوݨی جناب کنے تشریف گھن آئے ایں ووٹیں دی اپیل واسطے۔ تے ایندے نال نال ساݙا بھرا سردار اسلم خان اپݨی جلالانی برادری طرفوں پڳ پویندے پئن مجاہد خان کوں۔ ٹھیک ہے نا سئیں، ایندے واسطے تساں سارے ہک دفعہ درود شریف پڑھو چا، تاکہ اے پڳ بحال رہ ونڄے۔ ایویں زور دی تاڑی ہووے، فائدہ کائنی۔ اے بلوچکی روایات مطابق کوئی پڳ عام شے نہیں ہوندی کہ کپڑا ہے 4 میٹر دا۔ اے تہاݙی برادری دی پڳ ہے، جیڑھے سارے جلالانی دی پڳ ہے نا جی، مجاہد خان اپݨی طرفوں انہاں کوں پویندے پئے۔ اسلم خان کوں تاں آپ ڄاݨدے وے، اچھا بندہ ہے، انہیں اپݨی برادری دی پڳ مجاہد خان اتے رکھ ݙتی ہے۔ ݙوجھی ڳالھ اے، میں تہاݙے درمیان بالکل حائل نہیں تھیوݨ چاہندا۔ ٹائم اڳوں ٻہوں مختصر ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ اپݨی محفلیں کوں درود شریف نال منور کیتا کرو، تاکہ درود شریف دی برکت دے نال اوں محفل دے وچ برکت رہ ویندی ہے۔ سردار صاحب دی بیان کنے پہلے سارے بھرا ہک دفعہ درود شریف پڑھ گھنو۔ ثواب ہی ہے، بڑا برکت ہی ہے۔ تاکہ اساں سارے جیڑھے اتھاں آئے ٻیٹھے دے، سردار صاحب کوں ووٹ ݙیوݨ واسطے اکٹھے تھئے ٻیٹھے دے۔ ایندے کوئی شک ہے نہیں۔ اساں سردار صاحب دی پرزور، پرزور، پرزور انشاءاللہ الیکشن 23 دے ݙینہہ اپݨے گھریں دے وچ نہیں ٻاہݨا، پرلے مارکا ٹبر سودھے نکتے ودن۔ ڳالھ اے، انہیں دا پتہ نہیں کیا پلان ہے۔ اساں نوجوان ہیں، تساں جیڑھے ٻیٹھے وے، تہاݙا پلان انہاں کوں پتہ کائے نہیں شاید ایں ٹائم تک وی۔ ٹھیک ہے نا صحیح؟ ایں ٹائم نوجوانیں دا، میں سمجھو سردار دوست محمد خان کھوسہ صاحب نوجوانیں دی نمائندگی کریندے پئے سارے حلقے دے وچ۔ تساں نوجوان ہوں وار ایویں نکلا ہے 23 جیویں جہاد واسطے ونڄی دے۔ ولا اے چس ووٹیں دی ݙیوݨ دی۔ پروگرام تے دوست بزرگیں دیاں دعائیں ہوندین پیاں نال ہر پروگرام دے وچ۔ اصل ہوندی ہے ساری ہمت حوصلہ نوجوانیں دا۔ نوجوان ایں دفعہ سردار دوست محمد خان کوں پتہ لڳے کہ این اے 185 دے نوجوان سردار دوست محمد خان کھوسہ صاحب نال ہن۔ انہیں کوں پتہ لڳے کہ اساں نوجوانیں نال کیا کیتے، انہیں 3، 4 سالیں وچ ساݙا سردار ساݙے نال کیا پیا کریندے۔ اساں اے ثبوت ݙیوں 23 تاریخ کوں۔ ٹھیک ہے نا سائیں؟ باقی میں تہاݙے درمیان حائل نہیں تھیندا۔ سردار صاحب کوں ہک پرسنل ریکویسٹ، مجاہد خان واسطے وی زور دی تاڑی مارو چا دل نال، ایویں نہ اترا توں نہ، دل نال۔ اے نوجوان بھتریجا ہے ساݙا، ایندے نال بالکل تعاون کرے تو ہوں۔ السلام علیکم میرے بھراوو، علاقے دے ہمسائے، برادری، السلام علیکم دوبارہ۔ میں ناچیز دے اتے میرے بھراویں اعتماد کھادے۔ میں ناچیز بندہ، لیکن اے سردار دوست محمد خان دا ووٹ نہیں، اے میݙا ووٹ ہے۔ اگر میݙے نال تعاون کریسو، ایویں سمجھو دوست نال تعاون تھیندا پئے۔ نوجوان دا مستقبل ہے، تساں اپݨا اڳوں ہی سوچو۔ میݙی ایہا ریکویسٹ ہے، اپݨا ووٹ ضائع نہ کرو۔ انہیں کوں پہلے وی 30 سال کے، 40 سال، 70 سال کے ݙیکھ ڄلیو اپݨے علاقے دے وچ۔ ایویں دی کھڑوں جیویں کھڑے آئے۔ لیکن ایں اپݨے ووٹ دی اپݨی تقدیر بدلو، ووٹ ݙیو، میݙے اتے اعتماد کھاؤ۔ میں تہاݙا ایویں سمے ہر ٹائم خادم وی ہاں، نوکر وی ہاں، بھرا وی ہاں۔ باقی تہاݙا تعاون دا شکریہ ہوسی۔ السلام علیکم۔ بھراوو دوستو، السلام علیکم۔ مجاہد خان، تہاݙا، تہاݙے بھراویں دا، تہاݙے بزرگیں دا میں مشکور ہاں، تساں میݙے اتے اعتماد کیتے۔ دعاگو ہاں اللہ تعالیٰ دی بارگاہ ہے جو اللہ تعالیٰ میکوں تہاݙے اعتماد تے پورا اترݨ دی توفیق عطا کرے۔ اے رشتہ جیڑھا تہاݙا ساݙا، تعلق جیڑھا تہاݙا ساݙا اڄ بݨدا پئے، میݙی کوشش ہوسی جو اللہ تعالیٰ مہربانی کرے، جے تک حیاتی ہے انشاءاللہ ایکوں نبھاوݨ دی پوری کوشش کریساں۔ اے مسئلے مسائل علاقے دے تساں ݙسو وی تاں ساکوں پتہ ہے، تساں نہ ݙسو وی تاں ساکوں پتہ ہے جو ساݙا خاص و عام دوست احباب دے نال رابطہ رہ ویندے۔ چاہندن اور عوام کوں اپݨے کنے دور رکھیندن۔ چند لوگیں دے سر تے اے ہمیشہ انہیں اپݨی سیاست کیتی ہے۔ اوہے چند جیڑھے ہن سنوردے ویندن، عوام جیڑھی ہے او رلدی ویندی ہے۔ اپݨے ارد گرد دید مارو، ݙیکھو، تہاکوں ݙسسی۔ چند ایویں ڳݨتری دے لوگ جیڑھے ہن او خوشحال تھیندے ویندن اور لوگ جیڑھے ہن بالعموم عوام جیڑھی ہے او بدحال تھیندی ویندی ہے۔ ہݨ جیویں اے بزرگ ݙسیندا پیا ہئی، اینکوں ݙیکھ کے تے نہیں لڳدا جو بھئی ایندے یا ایندے گھرانے اچ کوئی ایسا جوان ہووے جیڑھا کوئی ایسی حرکت کر سکے جیندی وجہ کر تے چھی ڈالے آہدا پئے جو بھئی پولیس تے آئن گھر انہیں دی چادر چار دیواری پامال کیتی ہے۔ کوئی اگر مجرم ہے، اونکوں تساں ضرور سزا ݙیو، لیکن قانون دی کیڑھی کتاب اچ اے لکھیا ہوئے جو تساں چادر اور چار دیواری کوں پامال کرو، لوگیں دی عزتیں کوں تساں برباد کرو؟ اے حالات صرف ات واسطے پیدا تھیندن جیں ویلے تہاݙے نمائندے کوں تہاݙا احساس نہ ہووے، جیں ویلے تہاݙے نمائندے کوں تہاݙے نال کوئی ربط نہ ہووے۔ پچھے ایہو جہے حالات لاقانونیت دے، بدامنی دے، بدحالی دے، اڄ کوئی چہرہ تہاکوں، میں بڑے یقین نال اے ڳالھ کرینداں کیونکہ ساݙا تے روز لوگیں دے نال آمد و رفت ہوندی ہے، میکوں کوئی چہرہ خوشحال نہیں نظر آندا، بھاویں شہر تے بھاویں دیہات۔ جینکوں تساں ݙیکھسو اوندے چہرے دے اتے پریشانی تہاکوں نظر آوسی۔ تہاکوں کتھائیں وی کوئی کھلدا ہسدا چہرہ رہے بندے نہ نظر آوسی۔ ہر کہیں دے چہرے دے اتے تہاکوں کتھائیں نہ کتھائیں، کہیں نہ کہیں رنگ اچ کوئی نہ کوئی پریشانی ݙسسی۔ کوچ کنے اگر نکلݨے تے تساں آپ اپݨی محنت نال، اپݨی کوشش نال، اپݨی سوچ نال نکلݨے۔ میں تے جھنڈا بلند کیتی کھڑاں انہیں دے خلاف، اور توقع اور امید اے کرینداں انشاءاللہ تساں میݙا ساتھ ݙیسو۔ انشاءاللہ۔ اے مینہ دا پہلا قطرہ بݨسی، اے یاد رکھاہے۔ اے الیکشن ایں حکومت، ایں فسطائی نظام دے خلاف مینہ دا پہلا قطرہ بݨسی۔ اور میݙے کردار کنے، میݙے خاندان دے کردار کنے اگر تساں واقف نہ ہوسو، تساں سݨیا ضرور ہوسی۔ اساں اپݨے دوستیں دا دفاع ہی کرݨ ڄاݨدے ہیں، اپݨے علاقے دی ترقی کرݨ ڄاݨدے ہیں۔ پڄ ڳیوسے اتھاں اللہ دے حکم نال اوں مقام دے اتے، جیڑھی تساں علاقے دی تریہہ ݙسیندے پئے ہو، جیڑھی تساں علاقے دی پسماندگی ݙسیندے پئے ہو، اونکوں دور کرݨ وچ انشاءاللہ تعالیٰ اساں پورا اپݨا کردار ادا کروں۔ محمود قادر خان پچھلے ڄہاڑے کہیں چھوٹے جیہے پروگرام وچ پئے فرمیندے ہن جو دوست محمد خان بݨ ڳیا تے کیا کریسی؟ سوال ݙیکھو جو بھئی دوست محمد خان اگر بݨ ڳیا تے کیا کریسی؟ میں اونکوں ولدا ݙتے ٻئے ڄہاڑے، بھئی میݙے کردار کنے تے ہر کوئی واقف ہے، میں بݨ ڳیا تے او میݙی ذمہ واری ہے جو بھئی میں کیا کرݨی ہے، میݙی ڳالھ توں، میݙی فکر چھوڑ، توں اے ݙس توں 2 سال کنے بݨیا ٻیٹھیں، تیں کیا کیتے؟ میں تے نہیں بݨیا، توں بݨیا۔ میں تے جݙݨ بݨساں، اوندے بعد او میݙا کردار ہے تے میݙا ضمیر ہے تے میݙا ایمان ہے جو میں اپݨے علاقے دی بہتری واسطے کیا کرݨے۔ توں تے 2 سال کنے بݨیا ٻیٹھیں، توں ݙسا ایں 2 سال دے وچ تیں کیا کیتے؟ جیڑھے گروپ نال توں وابستہ ہیں، اوں کیا کیتے؟ کوئی شاید ڳالھا بھولا ہوسی جیڑھا گھر ٻیٹھا ہوسی، باقی تے سارے اسمبلی وچ پہنچے کھڑے۔ عہدے تے فائز ہن۔ بجلی دی ڳالھ اتھاں تھیندی پئی ہے، جنہیں کنے لڳی پئی ہے، انہیں کنے پچھو تاں سہی کیڑھے حالات بھڳتیندے پئے، کیا حالات بھڳتیندے پئے۔ پرچے، جرمانے، بے گناہ لوکیں دے اتے جرمانے۔ چلو کہیں دا جرم ہووے لاؤ، جیڑھے بل بھریندے کھڑے ہن انہیں دے اتے ہی جرمانے۔ ولا اے ہے جو ہک یا ݙو لوکیں دی وجہ کر تے وستیاں دیاں وستیاں کٹیاں پئے۔ اے تہاݙے ہمسائے چانڈے ٻیٹھے ہن، 6 مہینے، 7 مہینے تھی ڳئے بجلی کٹی پئی ہے۔ ہݨ جیڑھا کوئی پھر والا ہے تے او تے چلو کوئی پلیٹاں شلیٹاں لا کے اپݨا کوئی نہ کوئی گزارا کر ویسی، جیڑھا نہیں لا سڳدا او کیا کریسی؟ تے 2025 دے وچ سزا اے ہے علاقے والے، کیونکہ انہیں کوں کݙاہیں سیاسی پذیرائی نہیں ݙتی، تے سزا اے ہے جو انہیں دی بجلیاں کٹ، انہیں کوں اندھیرے اچ دھکا ݙے۔ بس کٹوا چھوڑی۔ بنبوری دے ݙو بساں کٹ۔ اے کل اساں تومی ہاسے۔ او ہک لڑی ہئی جیڑھی انہیں دے نال تومی والے پاسے دی رلی ودی ہئی۔ اوں جو ساݙے نال اعلان کیتے، او جیڑھی روٹ والی بس چلدی ہئی سخی سرور، ڈیرہ سخی سرور، ڈیرہ غازی خان شہر کنے سخی سرور، او تومی والا جیڑھا سٹاپ ہے، اونکوں ختم کرا ݙتے۔ بجائے اے جو عوام کوں اپݨے قریب کرن، اے تماشے لا کے عوام کوں ہتھوں اپݨے آپ کنے دور کریندے پئن۔ مختصراً اے ہے جو اے سوچیندے پئن جو بھئی اے حکومت 5 سال رہسی، 6 سال اچ وت کوئی نواں ٹوپی ڈرامہ شروع کر ݙیسوں عوام واسطے، کتھیں نالی، کتھیں سولنگ، کتھیں یہ، کتھیں وہ۔ ولا الیکشن دے وچ کوئی نواں چہرہ آن تے ہک نویں ترتیب بݨا کے اڳوں تے ٹر پوسوں۔ انہیں دی بدقسمتی 1.5 سال بعد الیکشن آ ڳئے، جیندے واسطے تیار نہ ہن۔ اڄݨ انہیں دی سزائیں والا سلسلہ جیڑھا ہے او چلدا پیا ہے، اتوں اے الیکشن آ ڳئے۔ ہݨ منتاں کریندے ودن لوکیں کوں۔ اے تہاݙے نال، معموری تہاݙے نال ہے، اے ٻیٹھے سیٹھ صاحب۔ ونڄو پتہ کرو، لشاریاں کیا کیتے رحیم بخش دے نال؟ نہیں، نہیں، قسم قرآن چا ڳئے۔ قرآن چا ڳئے۔ سیاست دی گراوٹ دی انتہا اے ہے، اپݨی نالائقی اور نااہلی دی انتہا اے ہے جو رحیم بخش کنے قرآن میڑھ چا ڳئے جو ساݙے نال شامل تھی، اگر شامل نہیں تھیندا ساݙی مخالفت نہ کر۔ ہݨ ایں حد تک انہیں دی سیاست آ ڳئی ہے۔ او تاں خیر اللہ دی ذات کرم نوازی کریسی، بے نیاز ذات ہے، ہی قرآن دے بھابے اللہ کریسی، اپݨی سزا چیسی۔ اے اپݨی سزا چیسن انشاءاللہ۔ باقی اللہ تعالیٰ مہربانی فرماوے۔ 23 تاریخ صرف ہک الیکشن دی تاریخ نہیں، ایں ڄہاڑے کوں ایں گھنائے جو تہاݙے اڳلے سال کیویں گزرݨے۔ ایں ڄہاڑے دے بعد، 23 ڄہاڑے دے بعد تہاݙے اڳلے کئی سال زندگی دے کیویں گزرݨے۔ اے نوجوان جیڑھے ٻیٹھے نے، انہیں دی بڑی خواہشات ہوسن۔ میں وی چنڳی بھلی گزاری کھڑاں، اے میݙے نال جیڑھے میݙے بھرا ٻیٹھن، اے چنڳی بھلی گزاری کھڑن۔ سیٹھ صاحب دا جیڑھا نوجوان ہے ماشاءاللہ، اے چٹے چٹے عادی کھڑے منہ تے۔ انہیں نوجوانیں دی بڑی خواہشات ہن، لیکن انہیں دا مستقبل کائنی۔ انہیں حالات دے وچ انہیں دا مستقبل کائنی۔ کیا کریسن؟ اوہو کجھ کریسن جیڑھا پیو کریندا رہ ڳئے، ݙاݙا کریندا رہ ڳئے، پرداݙا کریندا رہ ڳئے۔ ہک ٻیا جیڑھا مسئلہ درپیش ہے، او اے ہے جو اگر پیو کنے 10 ایکڑ ہن تے پتریں دے اتے آ تے 1 ایکڑ 1 ایکڑ، 2 2 ایکڑ آ ڳئے۔ بالکل۔ پرداݙے دے اتے اگر 40 ایکڑ ہے تے جے تک پوتریں دے اتے آئے تے او چار حصے، پنج حصے، چھی حصے تقسیم تھی چکی ہے زمین۔ اگر اوں ویلے کجھ خوشحالی ہے تے اڄ او خوشحالی وی کائنی اور مواقع وی کائنی۔ نمائندے اور حکومتیں دی طرفوں مواقع وی کائنی۔ اللہ تعالیٰ مہربانی کرے ساݙے حالات دے اتے وی، ملک دے اتے وی، تہاݙے اتے وی، میݙے اتے وی۔ جو اللہ تعالیٰ اپݨے حبیب دے صدقے ساکوں سرخرو کرے، کامیاب کرے۔ میکوں سب کنے زیادہ فکر انہیں نوجوانیں دی۔ یقین کرو، میکوں سب کنے زیادہ فکر انہیں نوجوانیں دی ہے کہ اے دیار غیر دے وچ ونڄ تے جنہیں حالات دے وچ مزدوریاں کریندے ودے ہوندن، دھکے کھاندے ودے ہوندن، ہک چاہت تے ہوندے کہ بھئی اساں دبئی سعودی ویندے، اتھاں ساݙے لوکیں دے نال تے خاص طور تے جیڑھے نویں ویندن، انہیں دے نال تے ایہو جیہا رویہ ہوندے جیڑھا اتھاں تساں اساں اپݨے جانوریں دے نال ہی نسے کریندے۔ بالکل۔ انہیں حالات کنے بچاوݨ واسطے اساں اپݨا کردار ادا کرݨے جو ساݙے نوجوانیں کوں اوہے مواقع اتھاں ملن، سکھ سکون اتھاں ہی ملے، امن اتھاں ہووے، نظام اتھاں ہووے، بدنظمی کنے نکلوں، بدحالی کنے نکلوں۔ اور انشاءاللہ تعالیٰ میݙے رب کوں منظور، میں کوشش اچ ہاں، میں دعا ہی کرینداں، جیندی نیت صاف اوندے ٻیڑے پار۔ انشاءاللہ۔ میݙی نیت ہے جو میں انہیں تمام مسائل کوں دور کرݨ اچ اپݨا کردار ادا کرݨے۔ اڄ مجاہد خان دی مہربانی ہے، تساں سارے دوستیں بھراویں دی مہربانی ہے، تساں میݙا ساتھ ݙیندے پئے ہو۔ اللہ کریسی انشاءاللہ 23 تاریخ کوں اساں سرخرو اور کامیاب تھیسوں۔ صلی اللہ علیہ وسلم۔ ونعوذ بك من شر ما استعاذ منه محمد صلى الله عليه وسلم. أنت المستعان وعليك البلاغ، ولا حول ولا قوة إلا بالله. صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه رب العالمين. لا إله إلا الله محمد.